أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قرآن دي ابتداء السلام الحمد لله رب العالمين والعاقبة للمتقين صلوات وسلام سلام على اشرف الانبياء والمرسلين جتنا نبي افضل بلند صلوات حیدر سردار زندگی ہو گئے حیاتی ہو گئے حیدر سردار زمانے دا اے دنیا اندھی کوئی نہیں وچ نور دیکھا کہ ملا دینا اے دانش مندی زندگی ہو گئے انشاءاللہ بس تیرے کہیں دے محتاج نہ ہو انشاءاللہ ہاتھ ہو کہ ظالم دا محتاج نہ ہو جڑا صداقت آل محمد وچ بلند ہوے عرض پہ کرے نا حیدر سردار زمانے دا اے دنیا اندھی کوئی نہیں وچ نور دکھا کہ ملا دینا اے دانش مندی زندگی ہوے حیاتی ہوے کوئی ہم سر ہی ویر پابندی کوئی نہیں اسا یمنی پیر علی من آئے جند بعد بلندی کوئی نہیں زندگی ہوے میرے آمن دا مقصد پورا ہو گیا بسم اللہ کرا نوکر مالک تو کو وستہ رکھے آباد و شاد رہو کہ ظالم دے محتاج نہ ہو بڑا سونا استقبال کر دے پائے ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਵੇਖ ਅਗਰ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਸ਼ੇਰ ਹੋਰ ਸੁਣਾ ਲਵਾਂ ਅਰਜ਼ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਰੱਬ ਕੋ ਨੈਨ ਕੇ ਰਾਜ਼ੋਂ ਕੋ ਅਲੀ ਕਹਤੇ ਹੈ ਔਰ ਦੀਨ ਸਲਾਮ ਕੇ ਨਾਜ਼ੋਂ ਕੋ ਅਲੀ ਤੁਮ ਤੋ ਕਹਤੇ ਹੋ ਅਲੀ عبادت نہیں ہے ہم تو نبیوں کی نمازوں کو علی کہتے ہیں کیا بات ہے کیا کہنے زندگی ہوے ٹائم ہو تھوڑا وطن دا ہے اپنا وطن زیادہ توالہ تشریف بسم اللہ میرے واسطے لکھن میرے واسطے لکھن انعام دوسرے سال تو بھائی کیسر عباس من دعوت دیندے رہن پچھلے سال میری مجبوری آئی کیونکہ مائی آئی پکھر تلے گئے علاقے چھ این سال کیسر بھائی نو میں وعدہ دیتا ہی کہ میں انشاءاللہ 14 مئی نو ایت مجلس پڑھ ساں میرا وعدہ وفا ہو گیا ہون اگر جناب دی اجازت ہون تے میں جناب نو جناب دی پسند دے کے دو قصیدہ سنوا لوں تھکت نہیں بیٹھے جناب دی مرضی نال جناب دی لطیف ذہن میرے نال ہومن انتظار نہیں کراونی تھوڑے جے وقت وچ ناطق قرآن دی مکمل تلاوت سنانا چاہنا ہے اجازت ایک نعرہ وے کل ایمان دے نعرہ
علی نو اللہ ڈیرے دار بندے بیٹھے ہو علی نو اللہ علی بنایا ہے نہ تیں بنایا ہے نہ میں بنایا ہے پکڑ کے بازو غدیر کھومتے نہ تیں دکھایا ہے نہ میں دکھایا زندگی ہوے حیاتی ہوے کو بولن زبان اپنا ماحول بناؤ مجلس اللہ علی نو اللہ علی بنایا ہے نہ تیں بنایا ہے نہ میں بنایا ہے پکڑ کے بازو غدیر کھمتے نہ تیں دکھایا ہے نہ میں دکھایا ہے رات بس رات ہجرت نبی دے بستر تے نہ تیں سمایا ہے نہ میں سمایا ہے عقل دے اندے او بغض حیدر تے دل دے اندر کیوں وسایا ہے علی علی ہے علی سخی ہے ان دے صدقے جہان اندر چراغ بلدن خبر نہیں تے کو علی دے بوے تے تیں جے کتے ہزار بلدن بولو بولو علی لال کلندر زندگیاں ہوے حیاتیاں ہوے انشاءاللہ وستے رہو سناوا قصیدہ ہے پروگرام انتظار نہ کراواں کون علی جندا کوئی زمانے تے کوئی ہمسر نہیں جندے جی اللہ نے زمانے تے سکھی پیدا ہی کوئی نہیں کیتا جندے جی زمانے تے اللہ دیاں مرضیاں دا مالک ہے ہی نہیں او ایڈی عظمت دا مالک اگر اجازت ہوے تے میں ملنگاں دی عکاسی کر لواں میرے وطن دے عظیم اداداروں دساونا چاہنا ملنگ کتنا سیاح ہوتا ہے یا کتنا کہہ رہے معرفت ہے علی دے ملنگ دا تصور علی ہے تصور محبت تو خالی نہیں ہوتا زندگی ہوے حیاتی ہوے علی دے ملنگ دا تصور علی ہے تصور محبت تو خالی نہیں ہوتا علی دا ملنگ بس علی دا ملنگ ہے او ہر دے کی چمچا مثالی نہیں زندگی ہوے انشاءاللہ بستے رہو زندگی ہوے سارے بولو علی لال کلندر علی دے ملنگ دا تصور علی ہے تصور محبت تو خالی نہیں ہوندا علی دا ملنگ بس علی دا ملنگ ہے او ہر دے کی چمچا مثالی نہیں ہوندا ادوے علی نو ملنگ تال گھندا ہے ادوے علی نو ملنگ تال گھندا ہے منافق دا بھی موالی نہیں ہوندا دشمن علی دا لکھا حجا کر لے حرامی راندا ہے حلالی نہیں ہوندا بولو بولو علی لال کلندر بغیر تمہید دے شیر سنواواں کیوں جو قصیدے میں بزرگاں دے گاندھی شان دے سنواواں ہے تے دل ہوے تے قصیدہ سناوا چا تھکت نو بیٹھے اے نبیاں دے علم دا وارث اے صاحب کمال علی نبیاں دے علم دا وارث اے صاحب کمال علی نبیاں دے علم دا وارث اے علم دا وارث صاحب تمہیں دا وقت نہیں ٹائم تھوڑا نبی یاد علم دا وارث اے صاحب کمال علی اللہ دے کل جہان دے وچ اللہ دے کل جہان دے وچ بے مثال بے مثال علی زندگی ہوے حیاتی ہوے قصیدہ پسند آندا پیا نا اگر نہیں پسند تے میں بزرگاں دا قصیدہ سناوا چاہ زندگی دراز ہوے دنیا دے شین شاہ ودا کو مولا شین شاہ جنتا وچ نہ ویکھیا تیرے در دا میں گدا زندگی ہوے بولو بولو علی لال کلندر دنیا دے شین شاہ نارا ویکھ لے ایمان دے ناں دا قصیدہ سناواں قصیدے میں دو سناواں بزرگاں دے ایک قصیدہ خادم حسین اسفی صاحب لیکن او سناواں قصیدہ دوسرا بھٹی سلطان دا قصیدہ سنا کے میں طالب دعا ہاں سرکار مصلی تے بہ کے تخیلات دے سمندر سے غوطہ زنی کر کے گلشن فاطمی دیاں نفیس تے انمول کلیاں کو اکٹھا کر کے تذکرہ آل محمد نے قصیدے رنگ لکھیا ہے میں جناب دے گوش گزار پٹ رہا نعرہ وے کل ایمان دے جناب نو قصیدہ سناواں زندگی ہوے سارے بولو حیدری اعلان
سن گے تے بیان سن گے زندگی ہوے تھکے تے نہیں بیٹھے تھکے بیٹھے ہو زندگی دراز ہوے سناو مولا دے مشکل کشا دے ناں دا نعرا زندگی ہوے اعلان سن گے تے بیان سن گے ساڈے وی امام ویک میں اپنے امام دا تعارف کراواں اے پاک نسب ہن سید صاحب اے پاک نسب ہن سید توجہ اے پاک نسب ہن سید صاحب اے بار اہل بکھے زندگی دراز ہوے بزرگاں دا قصیدہ جناب دے گوش گزار کراں کنا جنہاں دا دل ہے بزرگاں دا قصیدہ سنن دا پروگرام ہے ہتھ بلند کر کے نجف دے والد نارا سنا پائے وہ الحاج ہرگز مدینے نہ جائے تیری لاش سے ان
نہیں ہے جو ہاتھوں سے تصویر آدم بنائے فرشتے لرزتے ہیں کہ پر جل نہ جائے ارے ملا تو کیا جانتا ہے محمد کی رائے تیری تو صرف کہتے کرو مرکب آمنہ کے کے تاج ور تیری کیا بات ہے زندگی دراز ہوئے حیاتی ہوئے نسامنا چانا کیلی زدہ مالک محمد مصطفیٰ کیلی زدہ مالک گھرانا حسن کا جب سرا قصیدہ پڑھدا پیا نعرہ جی لیندے پیو وطن والے آو جویں میں قصیدہ پڑھدا پیا انصاف نال نعرہ جی لیندے پیو زندگی اندر آ جاوے تیرے در پہ ہزار سکی بن گئے تیرے در پہ ہزار سکی بن گئے پر سلیلے کے بلد گھنی بن گئے حسین دی زخمی پاس علی ماں اے سنتظار چران دی اے او کیڑا مومن اے جڑا میری علیا دی چادر نوں روئے واہ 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 اللہ راضی تو ساری زندگی رو تیرا ساری زندگی دا رونا حسین دی دھی دی جھنک دا مول نہیں واہ بے واہ اللہ راضی ہو وی دھیاں دے پردے ہونی میں لکھ وار بین پردا پیا جائے تے مسافر شام دی مہر لگی ہوئی سناوا میں جی میں تھوڑی مرضی ہوے میں پیا پڑھدا آدا پیا شام والا وا بازار دے وچ جڑے آئیاں درد ستائیاں ارمان سے گل دا اے کلمہ گو کھولو چادر ریا منگدیاں شام نہ ہو میں نہ رولا نہ لی دیا دیا شام والے و بازار چمو میں نا جڑایا یا درد ستایا رویں دیو گالے ہائے کلمہ گو و کولو چادر آ رہیا منگ دیا رہا ماتم سونا لگتا ہے گھن کے آئے دیتا ہے بھر جائیں
ਹਰਮੰਦ ਵਿੱਚ ਰਸੂਲ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕਿਉਂ ਦਰ ਦਰ ਉਮਦ ਰਸੂਲ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕਿਉਂ ਦਰ ਦਰ ਉਮਦ ਜਾਤ ਡਾਡੇ ਭੱਟੀ ਦਾ ਸੁਲਤਾਨ ਦਾ ਵੈਨ ਯਾਦ ਆਇਆ ਹੋ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਸੁਣਾਵਾ ਜਿਹੜੀ ਅੱਕ ਹੁਣ ਤੈਨੂੰ ਰੁਣੀ ਉਹਨੂੰ ਰੋਣ ਦਿੱਡਾ ਵੱਡੇ ਵਾ ਅਕਬਰ ਲੈ ਵੰਜੇ ਆ ਨ ਰੋਵੀਏ ਅੱਬਾਸ ਕੋ ਸੰਜਿਆ ਨ ਰੋਵੀਏ ਸ਼ਬੀਰ ਜ਼ੀਨ ਤੂੰ ਲੈ ਵੰਜਿਆ ਨ ਰੋਵੀਏ ਓ ਮੇਰੇ ਵਤਨ ਦੇ ਅਜ਼ੀਮ ਅਜ਼ਾਦਾ ਰੁਵੰਦੀ ਓ ਗਾਲੇ ਜਵਾਨਾਂ ਨੇ ਬਣੀ ਹਾਸ਼ਮ ਦਾ ਖੂਨ ਇੱਕ ਪਾਸੇ ਜ਼ਹਰਾ ਦੀ ਧੀ ਦੀ ਚਾਦਰ ਇੱਕ ਵਾਹ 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 ਲੜਾ ਜੀ ਨੌਕਰਾਂ ਜੀ ਨਿਆਜ਼ ਮੰਦਾ ਨਿਆਜ਼ ਮੰਦਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਡਾਡਾ ਭੱਟੀ ਸੁਲਤਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਆਏ ਬਾਜ਼ਾਰ ਬਰਸਾਤ ਗੁਲਾਬੀ ਕਈ ਘੰਟੇ ਸਾਦਾਤ ਤੇ ਵਸਦੀ ਜੀ ਮਾਤਮ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਜੀ ਵਾਹ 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 ਲਾਲਾ ਜੀ ਹੋ ਵੀ ਅਬਾਸ ਜੈ ਜਲਾਲ ਦੀ ਸਹਾਈ ਸੱਜਾ ਜਾਗ ਯੂਰ ਦੀ ਫੁੱਫੀ ਡਿਗਰ ਦੀ ਲੁੱਟੀ ਵਾਹ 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 ਬੱਟੀ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਆਏ ਬਾਜ਼ਾਰ ਅਬੂਰ ਵਾ ਕਰੇ ਦੇ ਅਸ਼ਾ ਕੋ ਰਾਧਾਲ ਰਾਤ ਜ਼ੁਲਮ ਦੀ ਗਈ ਏ ਵਾਹ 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 ਲਾਲਾ ਜੀ ਹੋ ਵੇ ਬਰਸਾਤ ਗੁਲਾਬੀ ਕਈ ਘੰਟੇ ਸਾਦਾਤ ਤੇ ਵਸਦੀ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੀ ਆ ਗਈਏ ਮੈਂ ਕੋ ਚਾਦਰ ਦੇਵਾ ਮਾ ਧੀ ਜ਼ਾਰਾ ਦੀ ਇਹ ਉਮਤ ਕੋ ਆਹਦੀ ਵਾਹ ਵਾਹ ਸ਼ਬੀਰ ਦਰਵਨ ਵਾਲੇ ਆਖਰੀ ਵੈਨ ਤੇ ਦੁਆ ਮੋਗੀ ਮੇਰੇ ਇਸੇ ਦੀ ਮਜਲਸ ਮੇਰਾ ਵਕਤ ਖਤਮ ਹੋਗਾ ਸ਼ਬੀਰ ਦਰਵਨ ਵਾਲੇ 18 ਫਿਰਾਵਾਂ ਦੀ ਰੁੱਲੀ ਹੋਈ ਭੈਣ ਅਲੀ ਦੀ ਸ਼ਰੀ ਮਿਜ਼ਾਜ ਤੇ ਅਮਲ ਪਸੰਦ ਇੱਕ ਇਹੋ ਜਮੋੜ ਤੇ ਆਈਏ ਬੀਬੀ ਦਾ ਮੂੰਹ ਫਿਰਾ ਦਿਨੇ ਸੰਗ ਪਾਸੇ ਉੱਚਾ ਵੈਨ ਕਰਕੇ ਆਦੀ ਹੈ ਪੜ ਕੁਰਾਨ ਭੈਣ ਤੇ ਔਖੀ ਬਣ ਗਈ ਵਾਹ ਵਾਹ ਲੜਾ ਦੀ ਹੋ ਵੀ ਆਦੀ ਹੈ ਪੜ ਕੁਰਾਨ ਭੈਣ ਬਲਾਰ ਬੂਰ ਕਰੀ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਲੜਾ ਦੀ ਹੋ ਵੀ ਸ਼ਬੀਰ ਦਰੋਂ ਨਾ ਲਿਆ ਸੈਯਦਾ ਸੈਯਦ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਸ਼ਬੀਰ ਨੂੰ ਕਸਨਾ ਤੇ ਪੜਦਾ ਪਿਆ ਅਮ ਹਸਬਤਾ ਅੱਲਾ ਸਹਾਬਲ ਕਾਫ ਵਰ ਰਕੀਮ ਕਾਨ ਮੈਨ ਆਇਆ ਤੇ ਨਾ ਜਬਾਨਾ ਉਹਨਾਂ ਦੇ ਸ਼ਰੀਫਾ ਸ਼ਬੀਰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਸ਼ਬੀਰ ਦੀ ਭੈਣ ਬਾਜ਼ਾਰ ਚ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਵਾਹ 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 ਲੜਾ ਦੀ ਹੋਵੀ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਆਉਣੇ ਜਦਾਂ ਭੈਣ ਦਾ ਸਫ਼ਰ ਜਿੱਠਾ ਕੈ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਅੱਖਾਂ ਬੰਦ ਹੋਈਆਂ
जना भीड़ पास दिठा बीबी नु सकीना नजर नहीं आई सजाद पास रे के आधी है आंख फाल कुरान मसायब दा सुन मैं उजड़ी दी गाले आ मैं पुत्र दिते नहीं उब की तैलाश दाए से तक दादा